عنب في الصفوف تنادي يا ابن أمي صبعت فؤادي زينب في الصفوف تنادي يا ابن أمي صبعت فؤادي وحسينا وغريبا وشهيدا وحسينا أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. اپرا پیغمبر اسلام حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم فرماوی چھے ان من شر الناس عند الله عز وجل يوم القيامة ذل وجهين کہ بے شک مانسو ماتی ودارے خراب مخراب خدا نی نظر ما قیامت نا دیوسے کون ہشی قیامت نا دیوسے سر و مانسو ماتی خدا نی نظر ما ودارے خراب مخراب جنا پاس بے چہرہ ہوئی. عزیزان محترم کیوان مطلب ای چھے کہ اے منافق کہ جے بے چہرہ دیکھارتو ہوئی چھے مومن نسامے آو سے تیارے تینے نفاق نو مسکرات دیکھار سے انے جیارے تے بیچارو مومن وانسو ور سے تو تینے گبت کر سے تینا اوپر تہمت راک سے انے تینو خراب بول سے تو آ بے چہرہ وارا سو تھی ودارے خراب ہشے قیامت نا دیوس. انے پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم بیجی حدیث اندر ما فرماویو من کان لہو وجہان فی الدنیا کان لہو یوم القیامت لسانان من نار کہ جے لکو پاسے بے چہرہ چھے جے منافق چھے دنیا اندر ما قیامت نا دیوسے ای لکوم نی بے زبان تھی جاسے کہ جے زبان آگ نی زبان ہشے. أحيا بعز ولكن بعدك العيش أمسى ظلاما لم أجد بعدك في العيش مرادي كنت ركن القلب فانهد عمادي اپر چھٹا امام امام جعفر ابن محمد صادق علیہ الصلوۃ والسلام فرماوے چھے من لقی المؤمنین بوجهه وغابهم بوجهه اتا یوم القیامت ولہ لسانان من نار کہ جے مومنو پاسے چارے آوے چھے پیش تھائی چھے تیارے تے حسمو کو چہرو لین آوے چھے انے جارے تے مومن وانسو ورے چھے تو انی گبت کرے چھے انو خراب بولے چھے انے خراب پلان کرے چھے تو قیامت نا دیوسے آگ نی بے زبان تینا موڑا ماتی لٹکی رہی ہشی. أنسينا جميعا وعلى دفع البلاء لن نستطيع وحسينا اپرا پانچمہ امام علیہ الصلوۃ والسلام فرماوے چھے بئس العبد عبدا یکون ذا وجہین و ذا لسانین کہ خراب ما خراب بندہ و ماتھی اے بندہ و ہشے کہ جنا پاسے بے چہرہ ہوئی انے بے زبان ہوئی یتری اخاہ فی اللہ شاہدا جارے تینو بھائی حاضر چھے تو تینا وخان کر سے تینا چہرہ میں مسکرات لیا اسے وَيَأْكُلُهُ غَائِبًا. اپر امام باقر علیہ السلام فرماوے چھے کہ جارے تینو بھائی غائب تھے جاسے تو تینے کھائی جاسے
تین خراب بول شی تین زبان تھی انے تینا اکسیوں تھی تینا بھائی نے ایجا پہنچار شی ان اعتیا حسدہ اے بے زبان انے بے چہرہ وارا کہ جی سو تھی خراب ما خراب بندہ وچے قیامت نا دیوسے جیارے تینا بھائی نے کئی نعمت مرے چھے تو تینا اوپر حسد کرشے وین ابتولیا خذلہ انے جیارے تینا بھائی مصیبت ما فسائی جاسے تو تینی مدد چھوڑی دیسے انے تے تینا بھائی نے مکی نے بھاگشے وعلى دفع البلاء لن نستطيع وحسينا وخليفة وشهيدا وحسينا وخليفة وشهيدا والسلام عليكم ورحمة الله وبركاته وغريبا وشهيدا وحسينا وغريبا وشهيدا ليتني مت قبل الحسين فهو قد كان إنسان عيني ربت الخيل منه ضلوعا وأخوه قطيع اليدين يا له منظرا من رآه يسكب الدمع في المحلتين ليس عيني ما رأت على الأعادي بإمام جده خير العباد وحسينا وغريبا وشهيدا.